عثمان عبد الله سحرديد عداني وزير كورفافين تي سومالي لان وقيبه كميدا ورباهين تي كلها هدليي حرون تا وزارد دا سي كلها دا هاي قدها مقالة دا هرقيسا ايا وحا وسي عدا قوغا سوهر جيستي ورار اي باهين اي سيدا عدا بي بي سي دا كوا سوه وكوش اغيني كا سوهر جيدو تيريتان كا سومالي لان لسون نقشادي مدح بنانين دا سومالي لان وحا انفليني ان بي بي سي دو دور في عن كعياري دونتو قضية جريتان كجمهورية سومالان واح ندح لحاد نمو كسا ليسا حسايا شوحا يبرو دي بي بي سي دي انا دقال بريرا وليدكو اح جريتان ك جريتان ك يغا كفو ناتو مدد اي هودة كجرتو وحا يبونبونيان دعدوين ك يرير ayaan xidido dheer lahayn ee gudaha jamhuuriyadda Soomaaliland ka jira iyagoo sida kalena daaha saara wixii horumar iyo waxqabad ah ee wanaagsan ee ka jira jamhuuriyadda Soomaaliland waxay had iyo jeer qabanqaabiyaan oo ay soo xushaan inta caanka ku ah nacaybka qadiyadda jamhuuriyadda Soomaaliland iyo arrin kasta oo ay ku kala aragti duwan yihiin سياسيين تا ومدى جمهورية سومالي لان واح قيب كمي دا تيراركا ديمقراطية دا يدل كنو وكو بسيني حي عرماها وحا كمي دا وغودا بي هشيسكي او دقلين دولة دا امارات كا عربتا يا جمهورية سومالي لان كارهان شركة دا دي بي ويل يا ديبلو عسليني دا كده بربلا يا هشيسكي هشيسكا حدا يصل لك مدارك بالبراء يعني سحيين بقول لي عفر يا فرتنك حليبان وهي بي بي سي سخل دان وقتل كمان مصيرك ومدى جمهورية سومالي لها أدكانا إيا إنا أدكالا سارتو ورباهيت مقدشو يا بي بي سي دي وهي مودو من لقوة دا مامرو مقالة مدارك دا سوماليا إحمر جيست كلا عثمان عبد الله سحرديد عداني وزير كورفافين تي سومالي لان وحا وكا الله يحرك هبين مدى حالا يهيد لوغو جيست مقالة دهر جيسا قرى محمد باشي حسن او لوغو حرى مقالة دهر جيسا اسو قونا الشيغي انو وذيك عندد ويني حالا عيد مدى بوليسكا جمهورية دي سومالي لان احبسي قوت حابين اذا يسانى محمد باشي حاج حسن بريسا برت فيسبوك يسوي ملك استنا ما حكوا له هذا كفا فينا يا أرمي هاس واه كعدهم ومد كل ده شو بي بي سي ده كده ما هي قار سؤال لأن وده شيء أيا كوكا بنا يا شارك صحافة سو دنجا دنجارة له ودل كان دوني ما حكوا له هذا إنه خلخل يروح كده مواد كاسو حل هركين دونا لما رين دونا شروع الجمهورية السومالية لأن وحي لها ضحي يبحك ما ضعي لها ضحي وعيدروس عبد الله إسماعيل بيرشيا تلفيشك عالمي السومالي كيبل هرقيزة.